ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمىز. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ ئىلمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى باش كاتىپى مارك رۇتې خىتاينىڭكى تەيۋەننى نىشان قىلغان بىر ئىشغالىيىتى بىلەن رۇسىيەنىڭكى ناتو زېمىنلىرىغا، بولۇپمۇ بالتىق دۆلەتلىرىگە ھۇجۇم قىلىشنىڭكى ئوخشاش ۋاقىتتا ئىشقا ئېشىشى ئەھۋالى ئاستىدا ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكى پارتلاش ئېھتىمالىنىڭ بارلىقى توغرىسىدا بىر ئاگاھلاندۇرۇش بەردى. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭكى چوقۇم مۇداپىئەسىنى كۈچلەندۈرۈش كېرەكلىكىنى ۋە ھىندى تىنچ ئوكيان ئىتتىپاقداشلىرى بىلەن بىرلىكتە ھەمكارلىشىپ، مۇشۇنداق بىر ھۇجۇمغا قارشى ھەرىكەت يۈرۈتۈش كېرەكلىكىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. باش سېكرېتار رۇتې يەنە رۇسىيەنىڭكى شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭكى بۇ ھەربىي لازىمەتلىكلەرنى ئىشلەپچىقىرىشنى كەينىدە قالدۇرىدىغان ناھايىتى تېز سۈرئەتلىك قوراللىنىش باسقۇچىغا، شۇنداقلا ئۇكرائىنا ئۇرۇشىدا خىتاي، شىمالىي كورېيە ۋە ئىران بىلەن ھەمكارلىق ئورناتقانلىقىنىمۇ ئەسكەرتىپ ئۆتتى. رۇسىيە بۇ باش كاتىپ، ناتو باش كاتىپى رۇتېنىڭكى بۇ باياناتىنى قەتئىي شەكىلدە رەت قىلدى. يەنى سابىق رۇسىيە پىرېزىدېنتى دىمىترىي مېدۋېدېۋ رۇتېنى مەسخىرە قىلىپ، ئۇنىڭكى چوقۇم رۇسچە ئۆگىنىش كېرەكلىكىنى ۋە سىبىرىيەدىكى بىر چالىشما لاگېردا قېلىشنى تەكلىپ قىلدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا رۇسىيە ئۇكرائىناغا قاراتقان، دەل مۇشۇ ئەھۋال ئاستىدا رۇسىيە ئۇكرائىناغا قاراتقان ھۇجۇمنى ناھايىتى كەسكىنلەشتۈرۈۋەتكەنلىكى بىلدۈرۈلدى. كىيېۋ، خاركوۋ ۋە باشقا رايونلاردا بۇ روكېتلەر ۋە باشقا ئىنسانسىز ھاۋا ئاپپاراتلىرىنى ئىشلەتكەنلىكى بىلدۈرۈلدى. ئۇكرائىنا بولسا بۇنىڭغا قارىتا زەربە بەردى. يەنى قايتۇرما ھۇجۇمغا ئۆتتى دېسەك بولىدۇ. ئۇنداقتا ناتو، شىمالىي ئاتلانتىك تەشكىلاتى ھەقىقەتەن ناھايىتى مۇھىم بىر تەشكىلات. نېمىشقا مۇئەللىم سىزچە بۇ باش كاتىپى مارك رۇتې خىتاينىڭكى ۋە رۇسىيەنىڭكى تەيۋەن ئىشغالى ۋە ئۇكرائىناغا بولغان، يا بالتىق دېڭىزىغا ئۇرۇشنىڭكى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىغا سەۋەب بولغانلىقىنى دەيدۇ سىزچە؟ بۇ ئەسلىدە بىر ئېھتىمالنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەمدى رۇسىيە بۇرۇنقى بىزنىڭكى توپراقنى بىردىن-بىردىن، يەنى قولغا چۈشۈرىمىز دېگەچكە، مىسالغا، رۇسىيە فېدېراتسىيەنىڭكى پىرېزىدېنتى پۇتىن مۇشۇنداق بىر گېپى بارتى. خىتايمۇ مۇشۇ تارىخ مەنبەلەرگە ياكى تارىخىي ۋەقەلەرگە تايىنىپ تۇرۇپ، تايۋان مېنىڭكى، سەنكاكۇ، دياۋيۇداۋ مېنىڭكى دېگەندەك بەزى ھاكىمىيەتنىڭ بېشىدىكىلەر دېمىگەن بولسىمۇ، بەزى خىتايلارمۇ، مىسالغا، تاشقى موڭغۇلىستان دەيمىز، شەرقىي بۇ قازاقىستان دەيمىز، كەشمىر دەيمىز، لاداخ دەيمىز دېگەندەك توپراقمۇ مېنىڭكى دەپ دېيىشقا باشلاۋاتقاچقا، ۋە ھازىر خىتاي ۋە رۇسىيەنىڭكى مۇشۇ قورال ئىشلەپچىقىرىشنىڭكى تېزلىقى ۋە ساننىڭ كۆپلۈكى، مىسالغا، رۇسىيەنىڭكى بىر يىلدا ئىشلەپچىقارغان قورال مۇشۇ ناتو ئەزاسىنى توپلام بىر يىلدا ئاران ئىشلەپچىقىرىدىغان قورالچىلىكتا ئەمدى، يەنى ئۈچ ھەسسە كۆپ. شۇنىڭ مۇشۇلارغا قاراپ ئەمدى رۇسىيە ۋە خىتاي ھازىرقى تۈزۈمگە، يەنى خەلقئارا تۈزۈم ۋە سىستېمىگە مەمنۇن بولمىغان دۆلەتلەر بولغاچقا، بۇ تۈزۈمگە مەيدان ئوقۇغاچقا ۋە بۇ تۈزۈمنى شەكىللەندۈرگەن ئۇ بېشىدىكى كۈچلەرگە قارشى بىر گەپ سۆزلەر بىلەن ئارزۇسىنى، پوزىتسىيەسىنى كۆرسەتكەچكە، بۇ گەپ دېيىلىۋاتىدۇ. ئەگەردە بۇ نېمىنىڭكى، ئاينشتايننىڭكى 1945-يىلدا ئامېرىكا مۇشۇ ئاتوم بومبا سىناقنى پۈتتۈرگەندىن كېيىن، نيۇ يورك تايمسنىڭكى مۇخبىرلىرى نېمە، ئاينشتايندىن بىر سوئال سورىغان. سىزچە ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى قانداق بولىدۇ دەپ. ئاينشتاين دەيدۇ، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنى بەك ياخشى بىلمەيمەن، ئەمما تۆتىنچى دۇنيا ئۇرۇشىنى بىلىمەن دەيدۇ. قانداق بولىدۇ دېسە، ھەممە ئادەم كالتەكلەر، تاشلار بىلەن جەڭ قىلىدۇ دەپ. يەنى بۇنىڭ دېمەكچى بولغىنى، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى مۇشۇ يادرو قوراللار بىلەن جەڭ قىلغاچقا، دۇنيانى ۋەيران قىلىۋېتىدۇ. ئىنسانلارنىمۇ ۋەيران قىلىۋېتىدۇ، نۇرغۇن ئىنسان ئۆلىدۇ. دەرەخلەر، مۇشۇ نېمىلەر، ئۆسۈملەر، مۇشۇ ئاشلىقلار ھەممىسى يوقالدى. ھازىر بۇ ناتونىڭكى سېكرېتارىمۇ بۇ گەپنى دەۋاتىدۇ-دە، يەنى جاھان تۈگەيدۇ، دۇنيا تۈگەيدۇ دەپ. بۇ ئاشۇنداق بولىدۇ دېگەن نېمىگە، ماناغا كەلمەيدۇ. تەبىئىي، بۇ يەردە بۇ ناتونىڭكى سېكرېتارىنىڭ باشقا بىر نىيىتىمۇ بولۇشى مۇمكىن. يەنى ناتو ئەزاسى بولغان دۆلەتلەر مۇشۇ قورال ئىشلەپچىقىرىشتا، ھەربىي تېخنولوگىيەنى كۈچلەندۈرۈشتە جىقراق بىر پۇل سېلىڭلار دېگەن بىر مەقسەتمۇ بار دەپ ئويلايمەن ئەمدى. ھازىر ھەقىقەتەن بۇ ئەمدى سىزنىڭ دېگەن نۇقتىڭىز دەيلى، ياكى خىتاي ھەقىقەتەن تەيۋەنگە ھېلىقى ھۇجۇم قىلىش ئېھتىمالى بار دەپ پروگراممىڭىزدا دېدىڭىز. چۈنكى ماندا مانا شارائىت پىشىپ يېتىلگەندە چوقۇم ھۇجۇم قىلىدۇ. ئېھتىمال يۇقىرى، ئۇ چوقۇم ئەمەس-دە. ئۇنىڭدىن كېيىن روسىيە ئۇكرائىنانى بىتەرەپ قىلىپ بولغاندىن كېيىن بالتىق دۆلەتلىرى ئۇنىڭغا ھۇجۇم قىلىدۇ ئېھتىمالى بار دېگەن بولدۇق. چۈنكى روسىيەنىڭكىمۇ بۇرۇنقى پروگراممىلاردا روسىيەنىڭكى ئىزچىل ھېلىقى مەركەزدىن سىرتقا قارىتا كېڭىيىدىغان بىر تارتىمى ستراتېگىيەسىنىڭ بارلىقىنى دەپ ئۆتكەن بولدۇق. يەنى روسىيە ھېچبىر زامان ئۆزىنىڭ بىخەتەرلىكىنى مۇنداق چېگرالىرىنى كىچىكلىتىش ۋە قىسقارتىش ئارقىلىق ئەمەس، قانچە كۆپ كېڭەيتسە، روسىيەنىڭكى شۇنچە كۆپ بىخەتەر ئاستىدا بولىدىغانلىقىنى دەپ ئۆتكەن ئىدۇق. دەل مۇشۇ نۇقتىدىن روسىيەنىڭكى ۋە خىتاينىڭكى شۇنداق بىر ھۇجۇم قىلىش ئېھتىمالى بارمۇ تەيۋەنگە ۋە بالتىق دۆلەتلىرىگە؟ خىتاينىڭكى ھەر دائىم بار، يەنى تايۋاننى ھەر دائىم ئالغۇسى بار. ئەمما شارائىت نېمە، مۇسائىت ئەمەس، يەنى ئۇيغۇن ئەمەس. پۇرسەت تېخى كەلمىدى. مىسالغا، ئامېرىكا ئىقتىساد جەھەتتىن بىر ئاجىزلىشىپ قالسا، ھەربىي كۈچىمۇ تەبىئىي بىر ئەھۋالدا ئاجىزلايدۇ ئەمدى. ياكى ئامېرىكا ھۆكۈمىتى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ياكى ھىندى پاسىفىكتا مەن ئەمدى بۇ خەۋپسىزلىك مەسىلىلەرگە ئارىلاشمايمەن دېگەن گەپنى قىلسا، پۇرسەت شۇ ئەمدى. خىتاي شۇنىڭ بىلەنلا ئالىدۇ. چۈنكى تايۋاننى بۇرۇنقى پروگراممىلاردىمۇ دېگەن، تايۋان خىتاي ئۈچۈن ناھايىتى ئىستراتېگىيەلىك بىر ئورنى بار. يالغۇزلا ئۇ ئەتراپتىكى ماۋۇ دېڭىز مەھسۇلاتلار ۋە دېڭىز ئاستىدىكى ئېنېرگىيەلەر، يەنى تەبىئىي گاز دەيمىز، نېفىت دەيمىز ۋە شۇنداقلا نادىر تېپىلغان بۇ مەدەنلەردىن باشقا ژېئوستراتېگىيە جەھەتتە مۇھىم. مىسالغا، تايۋاننى خىتاي قولىغا چۈشۈرسە، خىتاينىڭ دېڭىز ساھەسى كېڭىيىدۇ ئەمدى. يەنى ھازىر خىتايلىقلار ياشايدىغان زېمىننىڭ ئىككى ۋە ئۈچ ھەسسە كېڭىيىدۇ. يەنى دېڭىز زېمىنى، توپراق كېڭەيگەن بولىدۇ. ئامېرىكىنىڭكى ۋە يا غەربلىكلەرنىڭكى ياكى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى كۈچلەرنىڭ خىتاينى بىرىنچى ئاراللار زەنجىرى ۋە ئىككىنچى ئاراللار زەنجىرى بىلەن خىتاينى مۇھاسىرىگە ئېلىش ئىستراتېگىيەسى ئەمەلدىن قالدۇرۇلغان بولىدۇ. ۋە خىتاينىڭكى كېمىلىرى، ئۇچاق كېمىلىرى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىنىڭ ھەممە يەردە ھەرىكەت قىلالايدۇ. شۇنىڭغا بۇ تايۋان خىتاينىڭكى كەلگۈسىندە جاھانگىر دەۋلەت بولۇشى ئۈچۈن مۇھىم تەرىپى بار. شۇنىڭغا تايۋاننى ھەر قېتىم ئالغۇسى بار. ئىككىنچىسى، بۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن كېيىن ئالالمىغان بىر قانچە توپراق بار. بىرسى تاشقى موڭغۇلىستان، بىرسى مۇشۇ تايۋان. شۇنىڭغا بۇ تايۋاننى ئېلىش خىتاينىڭكى بىر سىياسىي ياكى مىللىي بىر ۋەزىپە بولۇپ قالغان گەپ. بۇ يالغۇزلا ماۋنىڭ ۋاقتى ئەمەس، ماۋدىن كېيىن بۈگۈنكى جياڭ زېمىن، نېمە، شى جىنپىڭگىچە مۇشۇ مىللىي بىر مەسىلە بولغاچقا تېخى ئۇنتۇپ قالغىنى تېخى يوق. شۇنىڭغا ھەر پۇرسەتتە بۇنى ئېلىشقا، نېمە، ھەر ۋەزىيەت پىشىپ يەتكەن ۋاقتىدا بۇنى ئېلىشقا تىرىشىدۇ. تايۋاننى ئېلىپ بولغاندىن كېيىن ئاسىيا تىنچ ئوكيانۇس رايونى ئاساسەن مۇشۇ خىتاينىڭ بولىدۇ. ئۇنداقتا مۇشۇ ئىندونېزىيە، مالايزىيە، مۇشۇ جەنۇبىي شەرقىي ئاسىيا دۆلەتلىرى بولسۇن، ۋيېتنام، لائوس، كامبودژا بولسۇن، ئۇنىڭدىن كېيىن بۇ ژاپونىيە ۋە جەنۇبىي كورېيە بولسۇن، ھەممىسى خىتايغا بېقىنىدىغان دۆلەت ھالىغا ئايلىنىدۇ ئەمدى. خىتاي ئۇنىڭدىن كېيىن ئاسىيانىڭ ئەڭ چوڭ كۈچى بولۇپ، كەلگۈسىدە ئاسىيادىكى چوڭ كۈچنى ئاساس قىلىپ تۇرۇپ، دۇنيانىڭكى ئەڭ چوڭ كۈچ، يەنى شى جىنپىڭنىڭ دەۋاتقان 2049-يىلدا جاھانگىر دۆلەت بولۇشىنى ئۇنىڭدىن كېيىن ئەمەلىيلەشتۈرەلەيدۇ. شۇنىڭغا تايۋان خىتاي ئۈچۈن مۇھىم ئەمدى. شۇ پۇرسەت كۈتۈۋاتىدۇ ئەمدى. شۇ يەردىلا سورىسام مۇئەللىم، بۇ رۇسىيە ئۇكرائىنانى بىر تەرەپ قىلىپ بولغاندىن كېيىنكى ھازىرقى ۋەزىيەتنى سەل ئەمدى بىر نەرسە دېگىلى بولمايدۇ، تەستەكمۇ تۇرىدۇ. بالتىق دېڭىزىغا ھۇجۇم قىلىش ئېھتىمالى بارمۇ؟ يەنى داۋاملىق بۇرۇنقى ئۆزىنىڭكى سوۋېت ئىتتىپاقى دۆنىمىدىكى زېمىنلىرىنى قايتىدىن ئىشغال قىلىشتىن ئىبارەت ئانداق بىر نىيىتى بارمۇ؟ نىيىتى بۇرۇندىلا بار. يەنى مۇشۇ چارلىق رۇسىيە ۋاقتىدىلا بار بولغاندەك، مۇشۇ سوۋېتلار رۇسىيەسىمۇ مۇشۇنداق بىر چۈشەنچىسى بار. مىسالغا دەيلى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى تۈگىشىشتىن ئەۋۋەل، مىسالغا، باشتا قاھىرە، كېيىن تاھران، كېيىن يالتا، مۇشۇ ئارقا-ئارقىدىن تەركىب قىلغان بۇ يىغىندا ستالىن مۇشۇ چارلىق رۇسىيەنىڭ تارتتۇرۇپ قويغان توپراقنى ھەممىسىنى ئالىمەن دەپ تەكلىپنى قويغان. ئۇنىڭدىن باشقا مۇشۇ شەرقىي ياۋروپا سوۋېتلەرگە تەبىئە بولىدۇ دەپ ئۇنىمۇ تەلەپ قىلغان. بۇ ۋاقتىدا ئامېرىكا پىرېزىدېنتى بىلەن ماۋۇ ئەنگلىيە پىرېزىدېنتى ھەر ئىككىسى، يەنى روزۋېلت بىلەن چۇرچىل، بۇ ستالىننىڭكى تەلەپلىرىنى ماقۇل دېگەن. ۋە شۇنداقلا بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن، مىسالغا، ژاپونىيەنىڭ بېسىۋالغان، تارتىۋالغان يەرلەرنى قايتۇرۇپ بېرىش توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ ژاپونىيەنىڭ 1904، 1905-يىلدا رۇسىيەنىڭكى شەرق، ئۇزاق شەرق رايونلارنىڭ نۇرغۇن يەرلەرنى ئىگىلىگەن. ئۇ يەرلەرنىڭ ھەممىسىنى قايتۇرۇپ بېرىشقا مەجبۇر قالدى. تايۋانمۇ ژاپونىيەنىڭ قولىدا ئىدى، ئۇنىمۇ گومىنداڭ خىتاي ھاكىمىيىتىگە تاپشۇرغان بولدى. يەنى رۇسىيە، مەيلى قاچانقى رۇسىيە بولسا بولسۇن، بۇلار ھەر زامان ئاشۇ توپراققا ئىگە بولىمەن دەپ تىرىشىپ كېلىۋاتىدۇ. يەنى ئىمپېرىيەلىك بىر چۈشەنچە، بىر ئىدىيەسى بار. بۇ خىتايدىمۇ بار. مىسالغا، بۈگۈن ئىراندىمۇ بار. بەزى دۆلەتلەردە بۇ كۆرۈنۈپ تۇرىدۇ. يەنى تارىختىكى ئەڭ قۇدرەتلىك ۋاقتىنى ئەسلەش ۋە شۇ ۋاقتىدىكى توپراقلارغا ئىگە بولۇش. يەنى بۇ ۋەزىيەت ئۆزگەردى، جاھان ئۆزگەردى دەپ ئۇنى كۆرگىنى يوق. كۈچلەنگەنسېرى ئۇنى ئەمەلىيلەشتۈرۈشكە تىرىشىدۇ. شۇنىڭغا بۇ بالتىل دېڭىزىدىكى بۇ ئۈچ دۆلەت رۇسىيەگە ئەڭ يېقىن يەرلەر. رۇسىيەنىڭكى، بىلىسىلەر، ماۋۇ ئىسسىق دېڭىزگە چىقالايدىغان يوللىرى يوق. ئاسىيا تىنچ ئوكيانۇس تەرەپتىن چىققىلى بولىدۇ، شىمالىي پاسىفىكتە. ئەمما ئۇ يەردە شۇ 6-ئاينىڭكى ئوتتۇرىلىرىدىن 9-ئاينىڭ بېشىغىچە ئۇ يەرنى ئىشلەتكىلى بولىدۇ. قالغان 9 ئاي ھەممىسى توڭلاپ، مۇز توڭلاپ كېتىدۇ، ئۇ يەردە ئىشلىگىلى بولمايدۇ. ما تەرەپتىن، غەربتىن چىقىدىغان يەر دېسە، مۇشۇ بالتىق دېڭىزىدىن چىقالايدۇ. ئۇ يەرمۇ 3 ئايدا بىر ئىشلىيەلەيدۇ. 9 ئاي ئەمدى سوغۇقتا. شۇنىڭغا ئەڭ ياخشى چىقىش يېرى مۇشۇ قارا دېڭىزدىن ئوتتۇرا دېڭىزگە چىقىش. 1855تە قىرىم ئۇرۇشى دېگەن بىر ئۇرۇش بولدى. يەنى ئەنگلىيە، فرانسىيە، ئوسمانلى بىرلىكتە رۇسىيەگە قارشى ئۇرۇش قىلغان. رۇسىيە بۇنى پۈتتۈرۈۋەتتى بۇ جەڭنى. شۇنىڭغا بۇ رۇسىيە دەيدىكى، مەن كېڭىيىمەن دەيدىغان بولسام، مۇشۇ دۇنياغا ئېچىلىدىغان مۇشۇ يوللار لازىم. بۇ يول ئاشۇ دېڭىز يولى. شۇنىڭغا ئاۋۇ بالتىق دېڭىزىدا 3 ئاي بولسىمۇ، ئۇ يەرگە ئىگە بولۇش لازىم-دە. ئۆز ۋاقتىدا مۇشۇ رۇسلارنىڭكى بىرىنچى پېترو پادىشاھسى چار، ماۋۇ شىۋېتسىيە پادىشاھسىنى يېڭىۋالغاندىن كېيىن، مۇشۇ بالتىق دېڭىزى تەرەپلەر ئەمدى مۇشۇ نېمىگە، رۇسىيەگە تەۋە بولدى ئەمدى. شۇنىڭغا بۇ بىرىنچى پېترو ھازىرقى سەنت پېتېرسبۇرگ دېگەن شەھەرنى رۇسىيەنىڭ ئىككىنچى پايتەخت قىلىپ ۋە ئۆزىمۇ ئەشەدە جىق تۇرغاندا، ماۋۇ ھازىرقى پرېزىدېنت پۇتىنمۇ 2000 يىلىدا ماۋۇ سايلامنى قازانغاندىن كېيىن، ئاشۇ بىرىنچى پېترونىڭكى ھەيكەلنىڭ ئاستىدا رۇس خەلقىگە نۇتۇق بەرگەن. يەنى ماڭا 20 يىل بېرىڭلار، مەن سىلەرگە قۇدرەتلىك رۇسىيە بېرىمەن دەپ. يەنى ئۇ قۇدرەتلىك رۇسىيە دېگىنى ئاشۇ چارلىق رۇسىيە، سوۋېت رۇسىيەنىڭكى ئاۋۇ توپراقلىرى دېگەن گەپ ئەمدى. ھەتتا بىز تارتىپ قويغان توپراقنى بىردىن، بىردىن، بىردىن قولغا چۈشۈرىمىزمۇ دېگەن. شۇنىڭغا بۇ ئىمكان، پۇرسەت، ۋەزىيەت ئۇيغۇن بولۇپ قالسا، رۇسىيە ئۇ يەرنى ئېلىشقا تىرىشىدۇ. ئۇ يەر بىلەنلا قالمايدۇ. بۈگۈنكى ئازەربەيجان دەيمىز، بۈگۈنكى قازاقىستان دەيمىز، ئوتتۇرا ئاسىيا دەيمىز، يەنە مىشەلەرگە ئېچىلىش، يېيىلىشنى خالايدۇ. يەنىلا شەرق ياۋروپا، مىسالغا پولونىيە، نېمە، ۋېنگرىيە، بۇلغارىستان، جورجىيە، مولداۋىيە دېگەن يەرلەرنى يەنە ئېلىشقا تىرىشىدۇ. ھازىر مۇشۇ نېمە، بېلارۇسىيە ئەمدى ئۇنىڭغا تەۋە بولۇپ بولدى-دە، ئەمدى مۇنداق دېگەندە. شۇنىڭغا كونا توپراققا ئىگە بولۇش بۇلارنىڭ ئىدىيەسىندە، تەييارلىقىدا ھەر زامان بار. ئاشۇ ئىمكان بولمايۋاتىدۇ. بىرسى ناتونىڭ كۈچى، ئىككىنچىسى ئامېرىكىنىڭكى قارشى چىقىشى بىلەن بۇ بولمايۋاتىدۇ. ئەتىگۈن ھازىر مەن دېگەن ناتو ئاجىزلىسا، ئامېرىكا ئاجىزلىسا، رۇسىيە ئۇنى ئېلىشقا تىرىشىدۇ. مەلۇم بۇ ناتو باش سېكرېتارى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلىشى مۇمكىن دېدى. سىزنىڭكى بۇ خىتايغا نىسبەتەن تەيۋەننىڭ مۇھىملىقى، رۇسىيەگە نىسبەتەن بالتىك دۆلەتلىرىنىڭ مۇھىملىقىنى ناھايىتى تەپسىلىي چۈشەندۈرۈپ بەردىڭىز. ھەقىقەتەن ھۇجۇم قىلسا، مۇشۇ چوڭلار، باشقا چوڭ دۆلەتلەر دېگەندەك، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلامدۇ. يەنى مۇشۇ ئىككى دۆلەتنىڭكى مۇشۇ ئىككى ھۇجۇمى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنى بېرىپ، ئاشۇ نەرسىنىڭكى كېلىپ چىقىشىغا سەۋەب بولامدۇ؟ يەنى پۈتۈن دۆلەتكە، دۇنيادىكى پۈتۈن دۆلەتلەرگە تەسىر كۆرسىتەمدۇ بۇ ئۇرۇشلار ياكى بۇ ھۇجۇملار؟ بۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشى ئەمدى مەركەز ياۋروپادا. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئاسىيا تەرەپتىمۇ بىر مەيدان ئېچىلدى-دە، خىتاي بىلەن ژاپونىيە ئۇرۇشى. ماۋۇ ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى دېگەن ئەمدى رۇسىيە بىلەن خىتاي بىرلىكتە ناتوغا ھۇجۇم قىلسا، غەربكە ھۇجۇم قىلسا، غەرب ناتونىڭكى بۇ نەچچە دۆلەت بۇنىڭغا قېتىلىشقا مەجبۇر-دە جەڭگە. ئامېرىكىمۇ قېتىلدى ئۇ ۋاقتىدا. بەلكى بەزى ماۋۇ ناتو ئەزاسى بولمىغان، ئەمما نېمە، ئىتتىپاقداش دۆلەتلەرمۇ كىرىشى مۇمكىن، ئاۋسترالىيەدىن كاناداغىچە. ما ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى ئەمدى ئۇنىڭ كەڭلىكى ۋە ئۇنىڭكى شىددىتى، ئۇنىڭكى ھېلىقى بېرىدىغان زىيانى، ئەمدى ئىنسان ئوغلى تارىخ يېزىلغاندىن بېرى ئەڭ چوڭ بىر ئۇرۇش بولىدۇ. ئەڭ چوڭ جەڭ بولىدۇ ۋە ئەڭ كۆپ ئىنسان ئۆلىدۇ. دۇنيانىڭكى پۈتۈن مۇشۇ يەر ئۈستىدىكى نەرسىلەر، بىنادىن مۇشۇ دەرەخكىچە، گۈل چېچەكتىن مۇشۇ نېمە، مەيۋىگىچە نۇرغۇن نەرسە يوقايدۇ-دە. شۇنىڭغا بۇ ناھايىتى خەتەرلىك كۆرۈنگەن بىر ئەھۋال. ئەمما مۇشۇ 1980لەردىن ئېتىبارەن بىر نەزەرىيە ئوتتۇرىغا چىقتى. يەنى بۇ يادرو قورالنىڭ تەڭپۇڭلۇقى دېگەن. يەنى بۇ تەڭپۇڭلۇق قانداق شەكىللىنىدۇ دېگەندە، سەندىمۇ يادرو قورال بار، مەندىمۇ بار. مەن ساڭا قارىتا ئۇرسام، سەنمۇ ئۇرسەن، شۇنىڭغا سەنمۇ يوقالسەن، مەنمۇ يوقالىمەن. ئۇنداقتا ھەممىمىز يوقالمايلى دەپ بىر تەڭپۇڭلۇق شەكىللەنگەن. بۇ تەڭپۇڭلۇقنىڭكى بىر ئىسمىمۇ سوغۇق ئۇرۇش. بۇلار ئۇرۇش ھالىدا، ئەمما جەڭ ھالىدا ئەمەس. شۇنىڭغا بىر سوغۇق ئۇرۇش، بىر تەڭپۇڭلۇق شەكىللەندى. ھازىر دەيدۇ، بۇ ئۇنداق چوڭ، مۇشۇ كەڭ كۆلەمدە ئىنسانلارنى ئۆلتۈرىدىغان يادرو قورال ئەمەس، كىچىكلەتكەن، كەڭ كۆلەمدە ئىنسانلارنى ئۆلتۈرەلمەيدىغان يادرو قوراللارنى ئىشلەتكىلى بولىدۇ، دەۋاتىدۇ ھازىر. ئۇنىڭدىن كېيىن پاسكىنا بومبا دەيدىغان بىر بومبا بار. ئۇمۇ ئاشۇ ھېلىقى يادرو كۈچىدىن بىراز تۆۋەنرەك، ئەمما ئىنساننىمۇ قاتتىق، ھېلىقى، نېمە، كەڭ كۆلەمدىمۇ ئۆلتۈرەلەيدىغان بىر بومبا. بۇنى ئەمدى ئەنگلىيە بولسۇن، بىر قانچە دۆلەتلەر بولسۇن، بۇنى ئىشلەتسەك بولىدۇ دەپ ئۇنىڭغىمۇ نېمە، تەشۋىق قىلىۋاتىدۇ. ماۋۇ سوغۇق ئۇرۇش ۋاقتىدا بىر خەلقئارادا بىر كېلىشىم بولغان، يەنى يادرو قورالغا ئىگە بولغان دۆلەتلەر مۇشۇ ئىشلەپچىقىرىش، يەنى ئاتوم بومبىنىڭ ئىشلەپچىقىرىش سانىنى ئازالتىش، تېزلىقىنى ئازالتىش دېگەن. بۇنىڭغا ئىمزا قىلغان دۆلەتلەر ھەممىسى ئازالتىشقا تىرىشقان. بولۇپمۇ سوۋېت ۋە ئامېرىكىنىڭ ئارىسىندىكى ئۇ كېلىشىم، يەنى گورباچوف بىلەن رېيگاننىڭكى ئارىسىندىكى ئۇ كېلىشىمدىن كېيىن بۇ خىل نېمىلەر ئازالدى. پەقەت 98دە پاكىستان ۋە ھىندىستان ئاتوم بومبىنى سىنىقىنى قىلدى. ئۇنىڭدىن كېيىن شىمالىي كورېيە بۇنىمۇ قىلدى. ئىسرائىلدىمۇ بار دەيدۇ، ئىسرائىل بۇنى يوق دەيدۇ. بۇرۇن مۇشۇ سادداممۇ ئىشلەشكە باشلىغان، ئەمما ئىسرائىلنىڭ بومباردىمان بىلەن 1981دە ھەممىنى خارابقا ئايلاندۇردى. ھازىر ئىراندىمۇ بار. مىسالغا، بۇنىڭغا نامزات بولغان بىر قانچە دۆلەت بار، يەنى ئاتوم بومبىنى ئىشلەپچىقىرالايدىغان. مىسالغا، جەنۇبىي كورېيە. جەنۇبىي كورېيە بىر نەچچە ئاينىڭ ئىچىدىلا ئىشلەپچىقىرالايدۇ. چۈنكى پۈتۈن خام ماددا، مالزېمىلەر ھەممىسى تەييار. ئوخشاشلا ژاپونىيەمۇ شۇنداق. ئوخشاشلا تايۋانمۇ شۇنداق. ئوخشاش تۈركىيەمۇ شۇنداق. يەنى بۇنى كونترول قىلالماي قالسا، پۈتۈن دۇنيادا مۇشۇ يادرو قوراللار يېغىپ كېتىدىغان بولىدۇ. مىسالغا، بىز مۇشۇ تۆپىدىن تۆۋەنگە يەر شارىغا قارايدىغان بولساق، خىتاي مەركەزلىك، ئۇنىڭ ئەتراپىدا ئاتوم بومبىغا ئىگە بولغان دۆلەت ئەڭ كۆپ. مىسالغا، شىمالىي كورېيە دەيمىز، ئېھتىمال بولغان، پوتېنسىيال بولغان جەنۇبىي كورېيە دەيمىز، ژاپونىيە دەيمىز، رۇسىيە دەيمىز، پاكىستان، ھىندىستان دەيمىز. قازاقىستانمۇ بۇنىڭغا بىر كۈچكىمۇ ئىگە. ئەمما ئۇلارنىڭكى پىرىنسىپتا بۇ يوق. شۇنىڭغا بۇ خىتاينىڭ ئەتراپىدا مۇشۇ بومبىلار، ئاتوم بومبىلار توشاپ كەتكەندە ئەمدى. بۇ خىتاي ئۈچۈن ئۇزۇن مۇددەتلىك بىر تەھدىت ئەمدى بۇ. خىتاي ئەسلىدە تىرىشىش لازىمدى. يەنى بۇ ئاتوم بومبىنى ئىشلەپچىقىرىش جەھەتتە غەرب بىلەن، ناتو بىلەن ئوخشاش يەردە بولۇش لازىمدى، ئەمما باشقا جەھەتتىكى مەنپەئەتلەر ئۇيغۇن بولمىغاچقا، بۇ مەسىلىلەردىمۇ ھەمكارلىق قىلمايۋاتىدۇ. خىتايمۇ شۇ 1996دا ئۇنىڭدىن كېيىن بولدى، بىزمۇ بۇنىڭدىن كېيىن توختىتىپ، شۇ سىناقنى توختىتىپ، قورال ئىشلەپچىقىرىشنى ئاستىلاشتۇرىمىز دەيدۇ. ئەمدى خىتاينىڭ گېپىگە قانچىلىك ئىشىنىمىز، ئۇ بىر مەسىلە ئەمدى. خىتاينىڭ قولىدىمۇ نۇرغۇن مۇشۇ ئاتوم بومبا بار دەيدۇ. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا، ماۋۇ ناتونىڭكى سېكرېتارىنىڭ دېگەن گېپى، يەنى يوق گەپ ئەمەس، يەنى. ئەبى مەن دەپ كەلگەنلەرنى مۇشۇ دىققەتكە ئالىدىغان بولساق، يەنى دۇنيا بارغانسېرى بىر خەتەرلىككە كېتىپ بارىدۇ، چۈنكى ھازىر ئاتوم بومبا ئىشلەپچىقىرىشنى كونترول قىلىدىغان مېخانىزما ئاجىزلىدى ۋە چۇگىلىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە بايا باشتا دېگەندەك رۇسىيە، ماۋۇ ئىران، خىتاي ئۈچ بۇلۇڭلۇق بىر ئىستراتېگىيە ھەمكارلىق قىلىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا بۇ ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ئېھتىمالىمۇ يۈكسىلىدۇ ئەمدى بۇ. شۇنىڭغا بىر دۇنيا ھازىر چۇگىلىۋاتىدۇ، تۈزۈم چۇگىلدى، سىستېم بۇزۇلدى، ھېچكىم ھېچكىم گېپىگە كىرمەيۋاتىدۇ. خەلقئارا قانۇنلار بارغانسېرى ھېلىقى ئىشقا يارىمايدىغان بىر قەغەزگە ياكى بىر يېزىقلىق قەغەزگە ئايلىنىۋاتىدۇ. بۇنداق بىر ئەھۋال ئابايقى دېگەن ھېلىقى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ئېھتىمالىنىمۇ كۆپەيتىۋاتىدۇ. لىتېراتۇرىدىمۇ بارغۇ مۇئەللىم، ھېلىقى ئورمان قانۇنى دەپ. يەنى كىمنىڭ كۈچى بولسا، قانۇنغا قارىماي، پىرىنسىپقا قارىمايلا، كۈچلۈكلەر ئاجىزلارنى بۇزاق قىلىدىغان، قانۇننىڭ ھېچقانداق كۈچى بولمايدىغان بىر ئورمان قانۇنى قاراپ كېتىۋاتىمىزدەك بىر چۈشەندىم گېپىڭىزنى. مەلۇم بۇ ناتو يىللاردىن بېرى ھەر خىل تەنقىدلەر بار بۇنىڭ ئۈستىدە، ناتو ئۈستىدە. يەنى ناتونىڭ بۇرۇنقىدەك كۈچى قالمىدى، ناتونىڭ بۇرۇنقىدەك رولى قالمىدى. ناتونىڭكى ئىچىدىكى دۆلەتلەرمۇ بۇرۇنقىدەك، نېمە دەيمىز، كۈچلۈك ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكا پىرېزىدېنتى ترامپمۇ ناتو توغرىسىدا نۇرغۇن تەنقىدلەرنى ئېلىپ بارغان. فرانسىيە پىرېزىدېنتىمۇ شۇنداق تەنقىدلەرنى ئېلىپ بارغان. يەنى ناتونىڭكى رولى دېگىنىمىزدەك، بۇرۇنقىدەك ئەمەس دەپ بىلىمەن ئەمدى. بەلكىم خاتالاشقان بولۇشى مۇمكىن. مېنىڭ ئوقۇغانلىرىم شۇنداق. دەل مۇشۇ نۇقتىدىن ئەمدى ناتومۇ، سىز دېگەندەك ناتو باش كاتىپى بەلكىم مۇشۇنداق تەھدىت ئاستىدا ئۆزىمىزنى تېخىمۇ كۈچلەندۈرمىسەك بولمايدۇ دېگەن بىر ئاگاھلاندۇرۇش خاراكتېرلىك، مۇداپىئە خاراكتېرلىك بىر باياناتنى بەرگەن بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. سىزچە ناتودىن ئىبارەت مۇشۇ دۇنياۋى بىر تەشكىلاتنىڭكى ھازىرلىقى قانچىلىك، تەييارلىقى؟ بۇ ئىچكى تەھدىت كۈچكە نىسبەتەن. ناتونىڭ قۇرۇلۇش ۋاقتىنى بىلىمىز، مۇشۇ سوۋېتقا قارشى بىر تەييارلىق. ئۇ ۋاقتىدا ئەمدى سوۋېت ھەقىقەتەن بىر تەھدىت بولغاچقا ياكى ئەڭ ئازدا، يەنى كۆرۈنۈشتە ئاشۇنداق بولغاچقا، ناتونىڭ بىر رولى بولدى. ئەمما سوغۇق ئۇرۇش تۈگىگەندىن كېيىن بۇ، نېمە، ناتونىڭكى فۇنكسىيەسى تۈگىدى دېگەن گەپ. ئەمما ناتو، بۇنىڭدىن كېيىن بىز مۇشۇ تەشكىلاتنى مۇشۇ مۇھاپىزە قىلىش ئۈچۈن نېمىلەرنى قىلماق لازىم، نىشاننى كىمغا قارىتا قىلىش لازىم ۋە قانداق ئىسلاھات ئېلىپ بېرىش لازىم دېگەن مەسىلىلەردە يامان جىق مۇزاكىرە قىلىندى. 1996دىن باشلاپ مۇشۇ مەزمۇن جەھەتتە، ماۋۇ قۇرۇلما جەھەتتە، نىشانغا قارىتا ھەرىكەت جەھەتتە، قوراللارنىڭكى مودېرنلەشتۈرمە، زامانىۋىلەشتۈرمە جەھەتتە بىر تىرىشچانلىق كۆرسەتتى. 2001دە بۇ 11 سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ناتو ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ نىشانىمىزنى تاپتۇق، مۇشۇ خەلقئارادىكى تېررورىستلەرگە قارشى دەپ قىلدى. ئەمما ھازىر بۇ ئۇنداق خەلقئارا تېررورىستلارمۇ بەك كۈن تەرتىپتە ئەمەس. شۇنىڭ ناتو يەنە بوشلۇقتا قالدى. يەنى ھەر قانداق بىر نەرسە، يەنى ئىبن خالدۇننىڭكى ھېلىقى پەلسەپىسى بىلەن چۈشەندۈرگەندە، ھەر قانداق بىر نەرسە ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا چوقۇم بىر ئېھتىياجدىن پەيدا بولىدۇ. ۋە ئۇ ئېھتىياج قارشىلىغاندىن كېيىن، ئۇ نەرسىنىڭكى ھېلىقى تۈگىشى ۋاقتى كېلىدۇ، تۈگەيدۇ ئەمدى. بۇنداق ۋاقتىدا ئەگەردە ياشىتىمەن، ئۇزارتىمەن دېسەڭ، بۇنىڭدا يېڭىلىق يارىتىش لازىم. بايا دېگەندەك نىشاندان، قۇرۇلمادان، پەلسەپىدىن، ماۋۇ كونسېپتتىن، ھەر جەھەتتىن بىر يىلتىزدىن ھېلىقى ئۆزگىرىش دەيدىغۇ، ھېلىقى تۈپتىن ھېلىقى ئۆزگىرىش لازىم. ئەمما ناتو بۇنى تام تېخى قىلالمىدى. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى ناتو ئەزالىرىنىڭكى، دۆلەتلەرنىڭكى نىشانلىرىمۇ، تەھدىت نىشانلىرىمۇ پەرقلىق. مىسالغا، تۈركىيە ناتونىڭكى ئاساسىي بىر ئەزاسى. نىشانى كىم؟ رۇسىيە بولامدۇ؟ مىسالغا، ئەبەي دېگەن ماۋۇ بالتىق دېڭىزىدىكى ئۈچ دۆلەت. ئۇلارنىڭ نىشانى ئېنىق ئەمدى، رۇسىيە. ھازىر ئەنگلىيە، فرانسىيە، گېرمانىيەمۇ رۇسىيەنى نىشان قىلىپ كۆرىدۇ. تەھدىت سالغان نىشان. ئەمما تۈركىيەدەك دۆلەت، مىسالغا، ۋېنگرىيە مىسالغا، فىنلاندىيە مىسالغا، ما گرېتسىيە دېگەندەك ئىچىدىكى بەزى دۆلەتلەرنىڭكى نىشانى رۇسىيە ئەمەس. شۇنىڭغا بۇ ناتونىڭ ئىچىدىمۇ بىر پۈتۈن ئەمەس ئەمدى. يەنى ناتوغا بىر نىشان تېپىش لازىم. تەھدىت ياراتقان نىشان تېپىش لازىمكى، ناتو ئۇنىڭدىن كېيىن ئىتتىپاقنى تېخىمۇ كۈچلەندۈرسۇن. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ناتو يېڭىدىن تۇغۇلۇش بولسۇن. ئەمما ھازىر بۇنداق ئەھۋال كۆرۈنمەيۋاتىدۇ. يېقىن زاماندا ناتو مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىغىمۇ يېيىلىمىز، ئېچىلىمىز. بىزنىڭكى دۈشمانىمىز نېمە، تەھدىت سالغان دۆلەت خىتايدۇر. خىتاي ئاق دېڭىزغا قەدەر كەلدى، ئافرىقىغا كەلدى، ياۋروپاغىمۇ كېلىۋاتىدۇ، تەھدىت سېلىۋاتىدۇ، ئۇ بۇ دەۋاتىدۇ يوق. ئەمما ھېلىقى ناتو ئەزا دۆلەتلىرىنى ھەممىسىنى ئىشەندۈرۈشمۇ قىيىن بولۇۋاتىدۇ. شۇنىڭغا ناتو ھېلىقى بايا دېگەندەك، ئاشۇ يىلتىزدىن ھەممە نېمە بىر ئۆزگىرىش كېرەك. ئۆزگەرمىسە، مۇشۇ كونا ھالى بىلەن ماڭىدىغان بولسا، ناتومۇ ھېلىقى پالەچ بىر ناتو بولۇپ قېلىشى مۇمكىن. مۇئەللىم، بۇ ناھايىتى مۇھىم بىر ھېلىقى پەلسەپىۋى بىر نەرسىنى ئوتتۇرىغا قويدىڭىز، يەنى ھەممە نەرسىنىڭكى ھېلىقى بىر ئوتتۇرىغا چىقىش سەۋەبى بولدى. يەنى بۇ ھېلىقى تۈركچە مەۋجۇتلۇق غايىسى دەيدۇ. مەسىلەن، بىر ئۇيغۇرلارنىڭ بىر مەۋجۇتلۇق غايىسى بار. ئۇنىڭدىن كېيىن بىر ئىنساننىڭ بار. سىز دېگەندەك ناتونىڭ بىر غايىسى بار، شۇنداق. شۇڭا مەۋجۇتلۇق غايىسى ئېھتىياجى تۈگەپ كېتىپ قالسا، ئىش يوقىلىدۇ دېگەن گەپ. يەنە بىر نەرسە بار مۇئەللىم، بىز ئۇيغۇرلار نورمالدا ھېلىقى دارۋىن سەۋەبىدىن ياكى خىتاينىڭكى ھېلىقى مائارىپتىكى تەشۋىقات سەۋەبىدىن ما تەدرىجىي تەرەققىيات نەزەرىيەسىگە بەك ئۆچ كۆرىمىز ئەمدى. ئۇنداق ئەمەس، سىز دېگەندەك بۇ ئىبن خالدۇن دېگەن چوڭ ئالىم، 14-ئەسىردە ياشاپ ئۆتكەن. مۇسۇلمانلار تارىخىدا ئەمەس، پەلسەپە تارىخىدا ياكى جەمئىيەتشۇناسلىق تارىخىدا ئەمەس. بۇ دۇنيانىڭكى نورمال باشقا بىلىم تارىخىدا ناھايىتى زور رول ئوينىغان ئادەم. ئۇنىڭمۇ پىكىرلىرى دەل شۇ تەدرىجىي تەرەققىيات نەزەرىيەسىگە ئاساسلىنىدۇ. بىر نەرسە تۇغۇلىدۇ، تەرەققىي قىلىدۇ، كۈچلىنىدۇ، ئاستا-ئاستا ئاجىزلايدۇ، تۈگەيدۇ. تەدرىجىي تەرەققىياتنىڭكى مەنتىقىگە ئاساسەن دېيىلگەن گەپ. ئىسلاھات ۋە دېمىزمۇ، ئۇنى قىلىشقا توغرا كېلىدۇ. بۇ تارىخىي بىر تەجرىبە. يەنى ئۆزگىرىمەن، نېمە، ياشاپ داۋام قىلىمەن دېسەڭ، ئۆزگىرىسەن. ئىبن خالدۇن ئۇمراننى چۈشەندۈرگەن ۋاقىتتا، بىر دۆلەتنىڭكى پەلسەپىسىنى چۈشەندۈرگەن ۋاقتىدا دەل مۇشۇ تەدرىجىي تەرەققىيات مەنتىقىسى بىلەن، پىرىنسىپ بىلەن، نەزەرىيەسىنى ئۇقۇم بىلەن چۈشەندۈرۈشكە تىرىشىدۇ. شۇڭا بىز بەك دارۋىن سەۋەبىدىن دارۋىننى ياخشى بىلمىگەن بولغاچقا ياكى بۇ ئىشنىڭ مەنتىقىسىنى بەك بىلمىگەن بولغاچقا دەپ ئويلايمەن ئەمدى. شۇڭا دەرھال بۇنى ئاڭلىساق چۆچۈيدىغان بىر ئەھۋال ئۇنداق ئەمەس، چۈنكى نۇرغۇن مۇسۇلمان ئالىملار بار دەل مۇشۇ نۇقتىدىن مەسىلىگە قارايدىغان. بولمىسا بۇ دۇنيادىكى تەبىئەتنىڭ قانۇنىيىتىنى، ئىنساننىڭكى قانۇنىيىتىنى، جەمئىيەتلەرنىڭ قانۇنىيىتىنى، دۆلەتنىڭ قانۇنىيىتىنى قانداق ئىزاھلايسىز؟ ئىزاھلايدىغان بىر ئۇقۇم ياكى بىر پېرسپېكتىپ ياكى نۇقتىئى نەزەر يوق دېگەن گەپتە. مەلۇم بۇ دىمىترىي مېدۋېدېۋ بىر چاقچىلىقى مەقسەت قىلدى ئەمدى. مەقسەت دېگىنىم شۇ. بۇ سەن رۇسچە ئۆگىنىشىڭ كېرەككەن. چۈنكى نېمە دېسەڭ، بۇ ئۆگەنگەن رۇسچەڭ ما سىبىرىيەدىكى مەلۇم بىر ھېلىقى ئەمگەك لاگېرىدا لازىم بولۇپ قالدى دېدى. سىز قانداق چۈشەندىڭىز بۇ گەپنى؟ يەنى سەن ساراڭ بولۇپ قاپسەن دەيدۇ. شۇنىڭغا سېنى ئاشۇ بۇرۇن چارلىق رۇسىيە، سوۋېتلار ۋاقتىدا جىنايەتچىلەرنى ھەممىنى سىبىرىيەگە قوغلايدىغۇ. سېنىمۇ ئەشەگە ئاپىرىپ قويايلى. ئۇ يەردە رۇسچە، ئازراق رۇسچە ئۆگەنسەڭ، ئەشەدە ياشالايسەن، رۇسچە بىلمىسەڭ ياشالمايسەن دەپ. ئۇنىڭ بىلەن چاقچاق قىلىۋاتىدۇ ياكى كەمسىتىۋاتىدۇ. يەنى بۇ رۇسنىڭكى، رۇس خەلقىنىڭكى بىر خىل چاقچاق قىلىش ئۇسلۇبى ئەمدى بۇ. ئۇ ئۇسلۇبنى دىققەت قىلساقمۇ بولىدۇ، قىلمىساقمۇ بولىدۇ. ئەمما رۇسىيەنىڭكى دېمەكچى بولغىنى، يەنى بىزنىڭ ئۇنداق بىر نىيىتىمىز يوق دەپ. پەقەت رۇس سىياسىي پەلسەپىسىگە قارايدىغان بولساق، بۇ مەسىلىگە ياخشى بىلىدىغانلار بولسا، رۇسلار ھەر زامان مانداق دەپ تۇرۇپ، ئانداق قىلىدىغان جىق ئىشلار بار. رۇسلار بىزنىڭ مەملىكەتتە قىلغان شۇنداق كۆپ يامانلىقلار بار. ساناپ كەلسەك، ھەممىسى بىز قىلمىدۇق، بىز مۇنداق ئەمەس، ئانداق ئەمەس، مانداق ئەمەس دەپ تىيىنىۋالىدۇ، ئەمما قىلىدۇ. يەنى ئۇ 44تىكى جۇمھۇرىيەتنىمۇ قۇردۇرۇشقا ياردەم قىلغانلار شۇلار. ئاخىرى بۇلارنى سېتىۋەتكەنمۇ يەنە ئاشۇلار. ئاشۇ ئۆزىنىڭ مەنپەئەتىگە توغرا كەلسە مۇنداق قىلىدۇ، توغرا كەلمىسە ئانداق قىلىدۇ. رۇسىيەنىڭ بۇرۇندىن كەلگەن بىر ئەنئەنىسى ئەمدى. بىر نەچچە مىنۇت ۋاقتىمىز قاپتۇ، مۇئەللىم. يەنە بۇ ھېلىقى ناتو سېكرېتارى دېدىكى، بىز رۇسىيەنىڭكى 3 ئايدا ئىشلەپچىقارغان مۇنداق ھەربىي لازىمەتلىكلەر بىزنىڭكى 1 يىل ئىشلەپچىقارغان لازىمەتلىكلەردىن كۆپ بولۇۋاتىدۇ دەپچۇ. بۇ قوشۇمچە قىلىپ قويغۇم كەلدى مەلۇماتنى. ئاخىرىدا دېدىكى، بىز ھەم ناتو بولۇش سۈپىتىمىز بىلەن چوقۇم بۇ تىنچ ئوكيان رايونىدىكى ئىتتىپاقداشلىرىمىز بىلەن ھەمكارلىقنى كۈچەيتسەك، تېخىمۇ ياخشى بولىدۇ دېدى. بۇ دېگىنى، بۇ ھىند، تىنچ ئوكيان ئىتتىپاقلىشىش دېگىنى كۆزدە تۇتقىنى قايسى دۆلەتلەر، مۇئەللىم؟ بۇرۇن ئاسىيا تىنچ ئوكيانۇس دەتتى. كېيىن ماۋۇ ئامېرىكىنىڭكى پېنتاگون تەرەپتىن بۇنى ھىند پاسىفىك دەپ نېمە، ئىسىمنى ئالماشتۇردى. بۇ ئىسىمنى ئالماشتۇرۇش بىلەن ھىندىستاننىمۇ مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس ئىستراتېگىيەسىگە قاتقان بولدى. ۋە شۇنداقلا ئاسىيا تىنچ ئوكيانۇستا خىتايسىز پۈتۈن دۆلەتلەرنىڭكى بىرلىكى. ئەسلىدە خىتايغا قارشى بىر ئىستراتېگىيە بۇ. ئەمما ھەممىمىز بىلىمىز، ئۇ رايوندىكى ھەر پۈتۈن دۆلەتلەر خىتايغا قارشى ئەمەس. شۇنىڭغا بۇ بىر پۈتۈن بولمىغاچقا، پارچە بولغاچقا، بۇ پارچىلىقتا ئۇنىڭدىن كېيىن خىتاي ئويۇن ئوينىيالايدۇ-دە. بۇ ئىستراتېگىيەنى ئامېرىكا باشچىلىقىدا قىلىۋاتىدۇ، ئەمما بەزى دۆلەتلەر ئۇنىڭغا يار بېرەلمەيۋاتىدۇ، بەزىلىرى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىمۇ بىر قالايمىقانچىلىقمۇ بار ئەمدى، مۇقىمسىزلىقمۇ بار. بۇ ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى دېگەن گەپ مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى تۈگىمەستىن 1943لەردە دېيىشكە باشلىغان. غەيلىتى بولغان بىر ئەھۋال بۇ. يەنى ما جەڭ تۈگىمەي، ئا جەڭ باشلايدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن مۇتەخەسسىسلەرنىڭ ئارىسىدا بىر كۆز قاراش بار ياكى مۆلچەرلەش بار. يەنى 2045-يىلى 8-ئاينىڭ 4-كۈنىغۇ دەيمەن، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى باشلايدۇ دەپ. ھەمدە ئۇ يىللارغىچە بىز بەلكى يوق، كۆرەلمەيمىز، ئەمما مۇشۇنداق بىر نېمە بار، ھېلىقى تەخمىنلەر بار ئەمدى. مەلۇم، سىز ياخشى بىلىسىز، بۇ تارىختىمۇ ھېلىقى جەڭسىز، ئۇرۇشسىز ئۆتكەن ۋاقىت جەڭلىك، ئۇرۇشلۇق ئۆتكەن ۋاقىتتىن ناھايىتى ئاز ئىكەنغۇ. ئىنساننىڭ تەبىئەتىندە بار نەرسىدە ئۇ، ھېلىقى ئۇرۇش، جەڭ، جېدەل قىلىش. مەلۇم، ئىبن خالدۇن ھېلىقى ئىنسانلارنىڭكى بىر يەرگە، نېمىشقا بىر يەرگە كېلىپ ياشايدۇ دېگەن چۈشەنگەن ۋاقتىدا، بىرىنچى ئېھتىياج يېمەك-ئىچمەك، ئىككىنچى ئېھتىياج بىخەتەرلىك. مۇشۇ ئىككى ئېھتىياج بولغانلىقى ئۈچۈن ئىنسانلار چوقۇم بىرلىكتە، كوللېكتىپ ھالدا ياشاشقا مەجبۇر دەپ شۇلار چۈشەندۈردى. گۈۋەنلىك دېگەن گەپ ئۇرۇش، يەنى خەقلەرنىڭكى، باشقىلار، ئۆزگىلەرنىڭكى ھۇجۇمىدىن ساقلىنىش. ئەمما شۇ نۇرغۇن مەنپەئەتلەر بولىدىغۇ، مىسالغا، ئىقتىساد مەنپەئەت، سىياسىي مەنپەئەت، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەت دېگەن مەنپەئەت تۇغۇلغاندىن كېيىنلا ئۇ ئۇرۇش جېدەل باشلايدۇ. بۇ شەخسىي جەھەتتە شۇنداق، ئائىلە بىلەن ئائىلىمۇ شۇنداق، جەمئىيەت جەمئىيەت ئارىسىمۇ شۇنداق، ئۇنىڭدىن كېيىن دەۋلەت سەۋىيەدىمۇ ئاشۇنداق ئەمدى. شۇنىڭغا بۇ دەۋلەتلەر ئارىسىدىكى بۇ ئېھتىمال جېدەللەرنى، ئۇرۇشلارنى، جەڭلەرنى توختىتىش ئۈچۈن بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بۇ سەۋەب بىلەن قۇرۇلدى. ۋە جىق خىزمىتىمۇ بولدى، ئەمما ھازىرقى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى فۇنكسىيە جەھەتتە بۇرۇنقىدەك ئەمەس. بۇنىڭدىن كېيىنكى مەسىلىلەرنىمۇ ھەل قىلالمايدىغان بىر ئەھۋال چۈشۈپ قالدى. شۇنىڭغا بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىمۇ ئۆزىنى ئىسلاھات قىلىش لازىم، ئىننوۋاتسىيون قىلىش لازىم. ئىننوۋاتىپ بىر ھەرىكەت بىلەن بەلكى ئۆزىنى قۇتقۇزىدۇ، بولمىسا ئۇمۇ ئىناۋىتىنى تۈگىتىدۇ. ئىبن خالدۇننىڭ دېگەندەك، تۇغۇلغان بولسا ئۆلىدۇ يەنى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ناتو باش سېكرېتارى رۇتتېنىڭكى خىتاي بىلەن رۇسىيەنىڭكى، ئەگەر خىتاينىڭكى تەيۋەنگە، رۇسىيەنىڭ بالتىك دېڭىزىغا ھۇجۇم قىلغان تەقدىردە ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى سەۋەب بولغانلىقى توغرىسىدىكى باياناتىنىڭكى سەۋەبىنى، شۇنداقلا خىتاي رۇسىيەنىڭكى ھەقىقەتەن تەيۋەنگە ۋە بالتىك دېڭىزىغا ھۇجۇم قىلىش ئېھتىمالىنىڭ بار يوقلۇقى ھەققىدە توختىلىپ ئۆتتۇق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.